السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي المتابعين، متابعي قناة العملة الصعبة في الحياة. اليوم إن شاء الله تعالى درس جديد في اللغة الفرنسية بالدرجة المغربية. اليوم غادي نهضروا على ما يسمى بلو فيتور بروش، أو ما يسمى بالعربية المستقبل القريب. لو فيتور بروش أشنا هو عبارة على زمن من الأزمنة اللي من خلاله كنعبروا على مجموعة من الأحداث معينة اللي يمكن توقع لنا في المستقبل. فالقاعدة يعني الرئيسية ديال لو فيتور بروش اللي كنتبعو هي كالتالي. بطبيعة الحال من خلال هذه الدروس ديال تعلم اللغة الفرنسية بالدرجة المغربية، كما كنت شرط سابقا في الدروس السابقة، قلت لكم ودي غادي نتعلموا الإعلاميات في نفس الوقت غنتعلموا اللغة الفرنسية بالدرجة المغربية. داكشي علاش كنحاول نقدم يعني هذه الدروس ديال اللغة الفرنسية في برنامج مايكروسوفت اوفيس وورد. ف ان شاء الله تعالى اليوم غادي نهضروا كي قلنا على ما يسمى لو فيتور بروش. فيتور بروش قلنا شنو هو لو فيتور بروش. دونك غنجيبوها الوسط، نزيدو فلاطي ديال شباننا مزيان. دونك القاعده ديال لو فيتور بروش او ما يسمى، دونك غندير الت شيفت باش نقلب للعربيه، غنكتب ترجمه المستقبل يعني القريب. هذا هو المعنى ديال لو فيتور بروش. دونك شنو هي القاعده العامه ديال لو فيتور بروش؟ القاعده العامه هي كالتالي. دونك غادي نجيبو هاد الكورسور هنايا، غنغيرو في لا كولور ديكريتور. دونك لو فيتور بروش او المستقبل القريب هو يساوي اش. دونك عندنا ما يسمى ب يعني لو فيرب. دونك كنشدو لو فيرب aller au présent، يعني كنصرفو لو فيرب aller au présent، يعني كنصرفوه في الحاضر، بليس تنضيفو عليه اش l'infinitif du verbe. l'infinitif du verbe. هذه هي القاعدة العامة ديال هذا الزمن اللي كيتسمى لو فيتور بروش. دونك كنشدو لو فيرب aller كنصرفوه فاش في لو بريزون بطبيعة الحال، كنضيفو عليه لانفينيتيف دو فيرب. نعطيكم مثال قبل ما نمشيو ليكزيرسيس. وكنعطيكم واحد المثال، مثلا غادي نقولو مثلا je vais par exemple marcher. إلا لاحظنا هاد الجملة هادي je vais marcher مثلا مناش تتكون. دونك كنلاحظو عندنا لو سوجي اللي هو je، عندنا لو فيرب aller مصرف فاش في لو بريزون، وعندنا لانفينيتيف دو فيرب مارشي. دونك هذا يساوي اش؟ يساوي سكون ابل لو فيتور بروش، يعني المستقبل القريب. جو في مارشي يعني سوف اتمشى او ساذهب لاتمشى. بحال قلنا ساذهب لاتمشى او سوف اتمشى مثلا. دونك تنقولوا سأذهب لأتمشى أو سوف أتمشى. دونك جو في مارشي. وكتلاحظوا عندنا هنا ما يسمى بلو سوجي تابعوا لو فيرب اللي هو لو فيرب aller مصرف فاش؟ مصرف في لو بريزون، تابعوا لانفينيتيف دو فيرب مارشي. دونك جو في مارشي. يعني القاعدة العامة اش كتقول لك اودي في لو فيتور بروش باش نصرفوا واحد الجملة في لو فيتور بروش، ولا باش نعبروا على واحد الفعل في لو فيتور بروش او المستقبل القريب، يكفي اننا نشدو ما يسمى بلو فيرب aller كنصرفوه في لو بريزون، كنضيفوا عليه لانفينيتيف دو فيرب، يعني كنضيفوا عليه المصدر ديال الفعل. بحال كي قلنا في هذا المثال جو في مارشي. دونك جو سوجي
V c'est le verbe aller, مصرف le présent. Marcher c'est l'infinitif du verbe marcher. Donc je vais marcher. كندوزو l'exercice مباشرة باش نطبقوا هاد القاعدة. دونك عندنا الجملة الأولى كتقول لك اش ce soir nous عندنا entre parenthèses le verbe suivre le combat de judo à la télévision. إلا لاحظنا هاد الجملة هادي دونك بغينا هاد الجملة يعني نحولوها ولا نصرفوا هذاك لو فيرب سويفر في لو فيتور بروش. دونك اشنو غادي نقولوا، اشنو هو بعدا المعنى ديال هاد الجملة ce soir nous عندنا لو فيرب سويفر لو كومبا دو جيدو على تلفزيون. يعني الجملة غتقول هذا المساء سوف نتابع مقابلة أو مباراة الجيدو في التلفزة. دونك غادي نصرفوا لو فيرب سويفر. دونك غنقولوا ce soir الجواب غيكون كالتالي ce soir nous. قلنا لو فيرب سويفر هنايا اللي هو هذا غادي نصرفوه فاش في لو فيتور بروش. وقلنا القاعدة تقول خصني نشد لو فيرب الي نصرفو في البريزون ونضيف عليه لانفينيتيف، يعني نضيف عليه هاد سويفر كلها كما هي، يعني ما نبدل فيها والو. دونك غنقولو سو سوار نو، عندنا نو مادام عندنا نو دونك غادي نصرفو لو فيرب الي غنقولو جو في tu vas il va nous nous allons. دونك غادي نقول سو سوار نو nous allons غنضيف اش نضيف l'infinitif nous allons suivre voilà le combat de judo à la télévision. Voilà. Donc ce soir nous allons suivre le combat de judo à la télévision. Donc كتلاحظوا هذه هي الجملة اللي صرفناها فاش في الفيتور. Voilà, donc هذا هو الفعل ديالنا. Donc ce soir nous allons suivre le combat de judo à la télévision. Donc هذيك suivre ولات allons suivre. Voilà. ندوزو الجملة الثانية. Donc في الجملة الثانية dans quelques instants le vainqueur عندنا entre parenthèses le verbe passer la ligne d'arrivée. Donc اشنو غادي نقولو هنايا؟ غادي نقولو le futur proche ديالها dans quelques instants le vainqueur H le vainqueur هنا كنتسائلوا هاد le vainqueur باش من pronom personnel sujet ممكن نعوضها إلا مسحتها. donc باش le vainqueur c'est quoi? c'est un nom féminin singulier. Pardon, c'est un nom masculin singulier يعني اسم مفرد مذكر يعني يمكن نعوضوه بإل إل. donc اشنو غيمكن نقولو هنايا لو vainqueur اش لو vainqueur va. علاش؟ حين قلنا لو فيرب الي مصرف فاش في لو بريزون كي قلنا هنا في القاعدة ديال لو فيتور بروش. donc je vais tu vas il va. Donc le vainqueur va aura de l'infinitif du verbe passer. Donc le vainqueur va passer la ligne d'arrivée. Voilà. غندوزو الجملة الثالثة. donc اش كتقول لنا الجملة الثالثة؟ dans un moment tu عندنا le verbe entre parenthèses assister à la remise des médailles. donc dans un moment اش غادي نقولوا في الجواب؟ dans un moment tu اش donc قلنا le verbe aller عاوتاني فاش في le présent. donc je vais tu vas donc VAS. donc dans un moment tu vas assister à la rentrée donc tu vas assister à la remise des médailles.
دونك كي كتلاحظوا عندنا هذا هو لو فيرب اللي صرفنا. ميم شوز هنايا لو فيرب اللي صرفنا. غندوزو الجملة 4. Sam enfilait son jogging pour s'entraîner sur la plage. دونك اش غنقول في الجواب؟ سام فوالا باش غنعوضوها دونك il يعني Sam va il va. Donc Sam va enfiler son jogging pour s'entraîner sur la plage. Voilà. Pardon. Son jogging pour s'entraîner sur la plage. Donc va enfiler. غندوزو الجملة 5. Voilà. Il, le verbe participer au tournoi de tennis. واش غنقولو il elles vont. علاش؟ حيت je vais, tu vas, il va, nous allons, vous allez, ils vont. Donc ils vont participer au tournoi de tennis. سوف يشاركون في مباراة التنس ولا هم ذاهبون للمشاركة في مباراة التنس. حين c'est le futur proche. جملة 6. dimanche tu disputais le match. donc اش غنقولوا في الجواب؟ dimanche tu vas disputer le match. donc عندنا tu vas هنايا كي كتلاحظوا nous avons participé. 7. هنا je le verbe inventer une nouvelle histoire. donc كنقولوا في الجواب je le verbe aller au présent. donc je vais inventer une nouvelle histoire. Voilà. 8. donc dans quelques minutes vous, le verbe se reposer dans votre chambre. je غنقول في الجواب dans quelques minutes vous, le verbe aller au présent. donc vous allez le verbe se reposer غتولي vous allez vous reposer. Dans votre chambre. Mm-hmm. 9. L'arbitre, le verbe donner le signal de la fin du match. donc l'arbitre va donner le signal de la fin du match. Dernière phrase. donc je vais me هذيك se promener غتولي me حيت كنهضر على راسي. donc je vais me promener à bicyclette dans le parc. هكذا كنكون جاوبنا على l'ensemble des phrases. نرجع فقط للمعنى. donc كتلقاو هنايا مثلا ce soir nous allons suivre le combat de judo à la télévision. يعني واحد الحدث قريب يوقع حيت كيتسمى الفيتور بروش المستقبل القريب قريب الحدوث. دونك هنا المعنى ديال لا فراز هو كالتالي. كنقول ce soir nous allons suivre le combat يعني نحن ذاهبون لمتابعة مقابلة الجودو في التلفزة مثلا حين واحد الحدث قريب يوقع.
عاوتاني عندنا هنايا dans quelques instants le vainqueur va passer la ligne d'arrivée. من هنا واحد شوية يعني لو فانكور اللي هو الفائز va passer la ligne d'arrivée، يعني أشرف على دخول يعني خط النهاية، يعني الفائز أشرف على الفوز. dans un moment tu vas assister à la remise des médailles. من هنا واحد شوية غادي يعني تعاون في تعليق الميداليات للفائزين. Sam va enfiler son jogging pour s'entraîner sur la plage. donc هنايا سام يعني يقوم ب va enfiler son jogging pour s'entraîner، يعني قام بأخذ أو لبس معداته من أجل أنه سوف يتدرب في يعني لا بلاج. voilà. ils vont participer au tournoi du tennis. سوف هم ذاهبون أو سيذهبون للمشاركة في مباراة تنس. dimanche tu vas disputer le match. في الأحد سوف يعني تخوض مباراة. je vais inventer une nouvelle histoire، يعني سوف أقوم باختراع قصة جديدة. dans quelques minutes vous allez vous reposer dans votre chambre. من هنا واحد شوية غادي تمشي باش تسرح فاش في لا شومبر ديالك. vous allez vous reposer dans votre chambre. voilà. l'arbitre va donner le signal de la fin du match. الحكم سوف يقوم بإعطاء إشارة نهاية المقابلة. je vais me promener à bicyclette dans le parc. أنا ذاهب من أجل يعني باش نتسركل في لو بارك في المتنزه. دونك هذا هو اللي كيتسمى بال futur proche أو المستقبل القريب. نتمنى تكونوا استفدتوا من هذا الدرس. تسنوني في الدروس اللاحقة. السلام عليكم ورحمة الله وبركاته.